بهتن ما شاء الله سب پرفیکٹن پر جو ہانے جو تماں کا جو ایو پر لگا پیا ہوں سبا يو انزلن جو بولا اما جو ہتھڑو نتا مو یہ کچھ مسئلہ سا تا بدھن چاہندا دے بھائی اچھا اچھا اما جو ہتھڑو نتا موٹایو اساں اگے ہی پر لگا پیا ہوں اما جنےڑن میں جو نشو سرور ویڑو نمے میں بھائی السلام علیکم سنگت ما تاں جو پیارو بار اس بلوچ تا اج جو کو تا پیاری شخصیت سندھی شخصیت پیاری دا ملن وا نو او اسا جو پیارو مدبر بھا ممتاز مولائی اج لڑکانے میں آیو تا اسا سوچو سے تا چوں تا زویب خان دے کال ہی میں پہنچ لڑکانے میں ہوئے زویب چے بابا پوتم تا ہن ہٹ چیو ہن میں تکڑو ہلوں تھا ہاں زویب خان اسا پہنچ ویو با خوشاں تبھی سے سہی اے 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 دوست کا پنا بس فون کئی دے چے بس حاضر پر اس پہنچو اج با سن جو کو سندھ جو پیارو موتبر شخصیت ہے مجھے فیوریٹ جو کو ممتاز مولائی وہ جو کو آیا وا واہ واہ ملی وٹھا بس ان فون بون بھی دوست کے کئی آیا وا تر سا پانچ روبرو کچر نتی آ کدے جو پھنا وج وری مو اج کچر ہندا کیک بھی کڑو نلا یار لا کڑو سٹھو وٹھوں کیک بھی وٹھی جوں یہ تو ویندا چوں خالی کی پوتا ہے مناسب نہ ہے وے ہلوں تھا اگر راہ دیتے رہندو تو مانی جی صلاح بھی ہندا دس باقی تے مانی کھائندا دس اگر جی ونی تو ملاقات تھی ویندی جانو گفتگو سام فیس ٹو فیس تھیندا دے تو زویب خان وٹھوں نجلا کیک وٹھوں ہلو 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 پسند کیو کیڑو بھائی لا کیک وٹھوں ماں بھی تھوڑی بدھائی چھا تاں بھی تھوڑو رکھوس ماں جی خیال میں تو او ہی وٹھ جے او ہی اپ یو تا کام یو صحیح ہے واہ ہی بھائی پسند کیو سے سرو میرو آشیشو ہانے زار تے سو یہ زار تے تو ایڈو تا کے بھی جاؤں نا فیس بک تے دسو تا پر پانا مہربانی بابا مہربانی سے لکھ لکھ مہربانی سے لکھ ہاں جو نا وتائی کے کو ہاں ایوٹو ایوٹو ہاں اللہ نے مجھے خیال میں کچے ہلو ہانے ہلو ہلو ہاں واہ واہ اساں اساں جو پہنچی ویا سے سنگتارو بھی ایکڑو گڈا سارا خوش آیا تھا مانجا ویلوگز بھی سن نا ہوندو مکھے بھی سپورٹ کیو رئیس بھائی کی سپورٹ کیو دا فیس بک تے بھی ٹک ٹاک تے بھی او ماشرا یوٹیوب تے بھی چوں کہ چو نا ڈالا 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 بڑی بدھان چ مکھے بھی بوسٹ دیو فیس بک تے مکھے بھی بوسٹ دیو ٹک ٹاک ہاں بوسٹ نہ کی ویندا ہاں سنگت تواں کے جی اساں بدھایو سی اساں کنگ اف سندھ ہے اساں جو فیورٹ جو کا با ممتاز مولائی دا ملن پیانے ہوں فائنلی اساں دا ملیا دے اب چھال والا خوش آیو تبی صحت صحیح سب خیریت سب امن امن سہی اساں کے تواں سامنے ڈاڑی خوشی فائنل جا ملیا سی امین بابا خیر سلام شکر مولا جو اللہ اللہ احسان اللہ احسان اللہ جو خیر اساں کے اواز میں ڈاڑی خوشی ہوئی من خوشی بھی تھتی ہے تو ملیا دے اساں تاں جا تقریر بڑا فن من لیکن پرستا رہنا ماں بھی تاں پرستا رہنا بس بول نہیں کہ ماشاءاللہ جی ہو چاہو نا تے اٹ سسٹ گھر سمجھندو آ عاشق عاشق کے گھنو سمجھندو آ اگر تو عاشق ہی عاشق سمجھ سکے تو یہی ہے نا بابا تمام سٹھو کم دا کیو تمام سٹھو کم دا کیو ماشاءاللہ میں سنوا تا کے فیس بک تے ٹک ٹاک تے مجھے خوشی تھی ابھی خوشی وری بدی تنے تھی تا چن جائے بابا ایک کھلا ہے خوشی کنی تھی اسا جو کار موت بابا اسا مولا بابا اسا سنیا زوی فان اسا جائی پنجاب دی زائن بالکل بالکل اسا زائن پسند بالکل کراچی تقریبا اسا جو پروگرام تھی پیو تے ہتو مائی پیو سے ہوندو تو یا اسا ملنا جی جی او تقریبا اسا جی پیرا تا بیرا بھی پیندا جی جی بابا کرے بھاؤ سارے ملند ہوے او تاں جو کرے ہڑو پٹرا او ملند ہوے او تو بابا نکریو ہانے تاں گال چھنڈا کرو ماں جو راتے میں ویا نے نہیں کرے لا اسا فنکار جی کڑیو کیڑو مسلو دا فنکار مولا گھر دی مانی گھٹ کھائی دو پر لگا پیا اما جو ہتھڑو نتا مو یہ کچھ مسئلہ سا تا بدھن چاہندا دے بھائی اچھا اچھا اچھا
अहां जो हथेड़ो नथा मोटायूं असां अगे ही परे लगा पिया हूं अहां जे नेण में जो नशो आ सुरूर वेड़ो नमई में भायूं जो प्यारो शहर हकीरन साहब तमाम सुनजो वडो शहर है उन जा बोल है तमाम पसंद जी शायरी भी मु यको यो कोशिश समझो ने गाय माशाल्लाह जो को गायो से تمام بہترین صفا ہی وڈی چھڈیو اسا کی قبول کیو سن دوار ان جو ماتھو ہے ماشاءاللہ اترو جو کو اسا کی خوشی تھی اترو تو سا پسند آیو جو ماں یو گانو بدن کو پوت مانے گھنو شروع تھی ماچ یار سان ملن ہاں کیں بھی کرے گاڑی میں ہے الگ جا مکل ہی یار کے چم گئے نی آو ملنو پر یار چو ہانی صفا نکریو ہانی کنے جا نکتو وی دو ماچ یار دعوت کرنی ہوئی کو مانی سسٹم کرنو ہوئیو کل آئے سلاڑ کانے کل ہم پروگرام میں بتائے نصیر آباد میں ہوئیو رائی لائے ہو نی نبی ٹک ٹاک ٹھائے آسان جے شہزادے بھی ماشاءاللہ ماشاءاللہ ٹک ٹاک آرام آسان جے سنائے ہوسان پہنے گی تمام مولا ہے نگے سلام مدر رکھی ہم آئے اس خوش لگا پہ صفا اللہ کے لڑکنے امانو کیا لگا ہوں گے یہ لڑکنے امانو لڑا محبت ہے ہاں کہیں الہی پیار کر لائے ہیں لڑکنے میں تس بھی لڑا ہوا ہے وہ چونے لگا ہے میں ولاگ تاں جدے میں یہ پیغام بھی دندوں لڑکنے میں انتہا محبت آرٹسٹ سنگا کندا ہے ऐं हमेशह वरी आर्टिस्ट जी इज़त जनाज़ो बि लाड़काणे खे ऐं मूंखे इहा तकलीफ़ थींदी आहे मां पैगाम ॾींदुमि ऐं सभु वांगुरियूं खिलड़ियूं न आहिनि सभु इंसान हिकु अहिड़ा बि न आहिनि पर कुझु माण्हू हिते अहिड़ा आहिनि जेके कंहिं बि आर्टिस्ट खे जॾहिं बि का पोस्ट छॾी आहे या कंहिं आर्टिस्ट खे बुरो भलो चयो वियो आहे उहे त लाड़काणे मां ई थियो आहे ऐं लाड़काणे जी मीडिया खे बि मां हिकिड़ी गुज़ारिश कंदुसि अतरफ़ा हमेशह कॾहिं बि को पैगाम न ॾींदा आहिनि माण्हू हमेशह तव्हांजे मथां को इल्ज़ाम हुजे त उहो मूंखां बि पुछो हुजे मुंहिंजो तव्हांजे मथां हा साफ़त इहा आहे हक़ सच जेका पैगाम आहे उहो इहो आहे पर हिकु कंहिंजी जंहिंजी अलाह इज़त कंदो आहे उन जे पोयां पोइ माना बाक़ाइदे हुननि जी कोशिशि हूंदी आहे दुनिया भई तव्हांजे पोयां बि घणा हूंदा कहिड़ा न वठो अलाह तां सां राज़ी आहे तव्हांखे कोई बि कुझु नथो करे प्यारा माण्हू आहिनि ऐं तकरीब लाड़काणे जा माण्हू जेके म्यूज़िक सां प्यारु कंदा आहिनि ऐं तमामु घणो कंदा आहिनि इन त या त हुनजो जेको हुनजो इश्क़ु आहे उहो जुनून ते आहे हमेशह ॿी ॿी ॻाल्हि हूंदी अथव सभु जंहिंसां जेको इलाही प्यारु कंदा आहिनि न तक़रीबन उहे दुश्मन घणा थींदा आहिनि ईअं बि थी सघे थो बाक़ी लाड़काणो मोहबत माण्हुनि जो मुल्क आहे लाड़काणो इलाही प्यारो आहे اللہ پاک جو لڑکانے دے دوستن کے سب کے خوش رکھے آمین آمین مولا سی تمام کے ہمیشہ آباد رکھ دو انشاءاللہ اساں دے پے کدی بھی کا گال ہو جائے اساں حاضر ہیں نا تام جی تھانہ ہے اساں حاضر ہیں خیر ہے کرو گل متا تھی بندا دے توڑ پہنچا نا نا اساں تو محبت ہے یہ تاں پنجاب پنجایو مجھے بازو ہے انشاءاللہ کراؤڈ ا تاں تے اج ٹائم تھی تھوڑی ڈاڑی پابندی ہے بس انشاءاللہ وری تماں کے سان خبر ا پانا تماں کنے بلال کنے چا تے بالکل بھی پہر اسا کے بالکل بالکل ہانے پرسنل تا جو مہمان بس پرسنل اسا جو مہمان لو یو لو یو ہاں صاحب گندے حالو بھاو منتاز ملی کی لگو ماشاءاللہ سٹھو بہترین طبیعت جو مزو اچ جو ماشاءاللہ مو جو فیورٹ بالکل مائٹ را الائے چانڈیو بالکل سائیں وڈی خوشی تھی ہانے بدھی تے ماں کی گھن گھن گانا منتاز ملے بدھنو ہاں مرندو ا مکھے طبیعت کی ہاس فرسٹ کلاس ڈاڈو مزو آیا بس یہ ہے جو سا یار سا تھوڑا لیٹ ملی سکیا سی ونجنو ایمرجنسی تکڑو کم ہوس پر انشاءاللہ بے دفعہ ایندو صحیح طریقے سان یار خدمت بھی کبھی ملاقاتوں کبھی چیں بالکل چیں تے ماں ایندو پرسنلی ایندا پرسنلی تا کے کال کندو واہ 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 ملاقات کرے واہ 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 انشاءاللہ زندگی چیں تے رمضان میں تو اچو تے بالکل رمضان میں ہلندا نا درگاہ سامان وٹھنو اوڑے ہلندا میں میں شاپنگ تے ای تے شاپنگ اسا ہائپر سٹار مو کندے جی 25000 روپے جوتو جی اری بو سٹ وٹھوا دے بل 25000 ہو جے 50000 ہو جے انشاءاللہ بابا انشاءاللہ بیو اسا جو یہ ولاگ ہو بابا مزو آیا من مزو فس کر یار جی خوشی تھی اسا ملیا سی بھائی بکا ویڈیو اسا ٹک ٹاک تے لگا سائیں وری جو لائیو گانو بدھایو اسا کے یہ جو جو ہتھڑو نتا موٹایو اسا اگے ہی پر لگا پایا ممتاز مولا حیات ڈیندو اجا گھنی شہرت اللہ سائیں تاکہ مانی
असांखे वॾी ख़ुशी आहे तव्हां असांजी पंहिंजी रत आहियो पंहिंजी खल आहियो अलाह कंदो तव्हांजो न को बुरो वक़्तु करे अलाह कंदो न ईंदो पर जॾहिं बि आयो असां हाज़िर आहियूं असां नौजवान आहियूं असांजी का भली तव्हांजे साम्हूं ॿाहिराणी त असांखे तव्हांखे लॻे या कुझु बि पर असां जिते चवंदा आहियूं उते पहुचंदासीं इनशाला मौला सलामत रखंदो तव्हांखे इन में असांखे इजाज़त ॾियो वरी इनशा मिलंदासीं नेक्स्ट व्लॉग में।